ما شاء الله دعا ہے مولا کائنات بھائی کا دیا وہ سب نے بارگاہ میں قبول فرمائے شکریہ ادا کرتا ہوں جناب محترم پیر سید شفیع شاہ صاحب تشریف لائے اور مجلس ادا کی روحانیت میں اضافہ ہوا دعا ہے مولا کائنات ان کا سایہ ہم پر قائم رکھے جناب ذاکر اہل بیت تمام سادات مومنین سے ملتمس ہوں تشریف رکھیں مہمان ذاکر جناب ذاکر اہل بیت افضال مادی آف راول پنڈی اپنے نفیس انداز میں ذکر محمد والے محمد بیان فرما رہے ہیں پھر التماس کرتا ہوں جو حضرات سبیل شبیل کر کے جلدی واپس آئیں تاکہ صفحہ ادا کی رونق اسی طرح بحال ہو مہمان ذاکر جناب ذاکر اہل بیت افضال مادی اپنے نفیس انداز میں ذکر محمد والے محمد بیان فرما رہے ہیں برائے تاجیل ظہور منتقم آل محمد بلند صلوات بسم اللہ اللہم کل ولی قل حجت ابن الحسن عسکری علیہ السلام صلواتک علیہ وعلا آبائہ فی حاضر الساعت وفی کل ساعت من ساعت لیل من نہر ولیم وحافظا وقاہدا مناصرا ودلیلا وعیدا حتی تسکنہو ارزکا طبن وتمتے آہو فیہا طویلا اللہم صلی علی محمد و آل محمد بسم اللہ الرحمن الرحیم ناد علیا مزر الاجائب تاجد ہو مانن لکا فی النواہب کلو عمن و غمن سجن جلی بی عظمتک یا اللہ بی نبوتک یا محمد بی ولایتک یا علی یا علی یا علی آدرکنی بی سبی صلوات ملکی فرمائے ماشاءاللہ کافی صحبان تشریف فرماؤ صلوات پڑھنا عظیم عبادت ہے مل کے صلوات پڑھنا اللہم صلی اللہ محمد وآل محمد نعرہ تکبیر جی میں خالق کائنات دنا بلند بلند آواز دنا نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری ہاتھ بلند کر کے حیدری حسینیت حسینیت یزیدیت یزیدیت پاک سیدان قاتلات لانت بہواز بلند صلوات اے ذکر کس دا محتاج نہیں نہ تو ہڈے محتاج نہ میڈے محتاج اور پھل دی اپنی خوشبو بہت اچھا بھائی جان پڑیا مالک کائنات وعدہ لا شریک اللہ حاضرین مجلس پاک مقدس مقام تے ٹر آیا میرا اللہ اپنی برگاہ چ منظور فرما بانیان مجلس دی تھوڑی وچھائی لنگر نیاز خرچ خراجات میرا اللہ اپنی برگاہ چ منظور فرما میرا اللہ اس بستی اس شہر دے اپنا خصوصی کرم فرما بارویں سرکار نے جلدی جلدی ظہور فرما صلوات مل کے پڑھو اجازت ہے نوکری شروع کریے صدا جیو صدا وستے رہو تساں جتنے قدم بابا جی اس مقام تے چل کے آئے ہو پھر آکے بے کے واہ واہ سبحان اللہ ماشاءاللہ ذاکر صاحب نال علماء اکرام نال تو سم بولین دے ہو وہ عبادت شامل ہو لے تو آڑے متعلق تو آڑی فضیلت کیا ہے تو آڑے متعلق قبلہ عزر حسن زہدی آل اللہ مقام مہو فرمین دے ہوندے ہیں کہ جڑیاں زبانہ توجہ ہے جڑیاں زبانہ فضیلت علی وچ بولیندیاں ہیں وہ کوئی عام نہیں ہوندیاں وہ آب کوثر دے نال دھلیاں ہویاں ہوندیاں یا علی
حریر اسلام دنا ایک مرتبہ چاوڑ نال ختم قرآن دا ثواب ہوندا اے اگلے پچھلے مل کے حیدری میرے دل چاند دے قصیدہ اپنے پیر علی علیہ السلام دی عظمت دا سنا تھوڑا تھوڑا پولیس کو کسی دا محتاج نہیں ہے جی میں پہلے آیا توجہ ہے کون علی او بسم اللہ کون علی توجہ دینا کس ہستی نو علی آتی جہاں بلندی کی انتہا ہو جائے وہاں سے اسم علی شروع ہوتا ہے سبحان اللہ عباد جہاں بلندی کی انتہا ہو جائے وہاں سے اسم علی شروع ہوتا ہے وہ سمر جو سینے ابو طالب میں پکا ہے سبحان اللہ جی سبحان اللہ جی کیا بات ہے وہ سمر جو سینے ابو طالب میں پکا ہے اس پھل کا مزہ سارے زمانے نے چکھا ہے جو نام بنا کلمہ توحید کی زینت وہ نام محمد ابو طالب نے رکھا ہے سبحان اللہ اگلے پچھلے مل کے حیدری سبحان اللہ کون علی علی دا نام سانو کتنا پیارا لگدا کتو پیارا لگدا علی علیہ السلام دا نام ایک مرتبہ چاون نال ختم قران دا ثواب کتنا نام پیارا لگدا توجہ اے نا نا علی دا نام بسم اللہ کرا کیا بات ہے الحمدللہ اپنے آپ کو کم نہیں سمجھنا اے انہاں دا ذکر ہے 14 دے 14 اپنے ذکر وچ موجود سبحان اللہ کون علی پہلے بندے تو گن کے آخری بندے تائیں توجہ دا طالبا کون علی کس ہستی نو علی آدن سچو شعر پڑھدا کیڑی گل پیادا بھائی جس گھر دا پہلا ذاکر اللہ ہوئے سبحان اللہ جس گھر دا پہلا ذاکر اللہ ہوئے سبحان اللہ
جنہ دے گھر دے اتے جناب عباس دی شبی لگی ہوئی ہے دسنا چاہنا اس گھر دا پہلا زاکر جنہ دے گھر دے اتے جناب عباس دی شبی لگی ہوئی ہے سانچو انہ گھر دا کیا مقام ہے شبی دا کیا مقام ہے سانچو دے گھڑی گھر پیادا بھائی سب تو پہلا ذاکر امان نادا ہے سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ سب تو پہلا ذاکر امان نادا ہے سب تو پہلا ذاکر امان نادا ہے ہوندا رب دا کرم اٹھا نعت پاک سنا عشق مصطفیٰ جس کے سینے میں ہے جس کے سینے میں ہے وہ جہاں بھی رہے وہ مدینے میں ہے وہ جہاں بھی رہے وہ مدینے میں ہے اور پھولوں سے ایسی خوشبو کہاں جو میرے سرکار کے پسینے میں ہے سبحان اللہ صلوات مل کے پڑھو ماشاء اللہ کافی سے بات تشریف فرماؤ صلوات مل کے پڑھو اللہ پاک قرآن مجید فرما رہے ہیں پہلا ولی میں توجہ ہے دوسرا ولی میرا رسول تیسرا ولی اوہے چہ رکھو دی حالت زکات دتی سبحان اللہ جی سبحان اللہ او کون ہے تواڈا میڈا پیر ہے علی سر چو شیر پڑھدا کیڑی گل پیا دا بھائی تیری عزم ابن زیاد نے کیا تھے میسم ہن بھی وقت تے علی علی کرنا چھوڑ دے تن سولی تے لڑکا اے دشمن دی نظراں لا کے جناب میسم تمار نے جڑی گل کیتی ہے جس نے سولی تے
سبحان اللہ جی پچھلے بندے بھی مل کے سارے داد پڑھدا ہے ہاتھ بلند کر کے ہے دریا دریائے تجلا کیڑا دریا دریائے تجلا اگے مچھلی پیچھے مگر مچھ مچھلی پیا دی ہے یا علی میری مدد کو انج آ جیویں نبیاں دیاں مدد کیتی ہے انج آ جیویں نبیاں دیاں مدد کیتی ہے کائنات دے امیر نے ہوا دے وچ گُر سٹیا توجہ ہوا دے وچ گُر سٹیا گُرز مگر مچھ نوں لگیا مگر مچھ تو حصے تقسیم ہویا مگر مچھ تو حصے تقسیم ہویا مچھلی مسکرائیے مچھلی مسکرائیے مسکرا کے نال والی مچھلی دے پاس لے کے مچھلی نے گل کیتی ہے مچھلی سے نواب تے بعد
بادشاہ دا نا آیا رونی آ دیا رو کے آ دیا ذرا اٹھنا دیکھ تسائی نواباں دیاں بیڑی انج آوندیاں مختصر جے قافلہ سفر با سفر منزل با منزل طے کرے دا شام دے باروا کھڑے میری سہن فرمایا اما فضا جڈا میں پہلی واری شام آیا ایتھا اک باغ آئی باغ دے وچ اک درخت آئی جے درخت تے بڑے بیرا دی سر والی سان کھڑی رہی اما او درخت کن گیا ایتھا اس درخت کیڑی حالت اے ہر ٹہنی چ خون دے تازے قطرے پے واندے کوئی سفید رنگ دے پکھیے جڑے اپنے پراں نوں غریب تے مظلوم امام دے خون دے نال رنگین کرین دے تے گردنا چ گردنا پین دے مر جڈا پکھیے کو مردا ڈٹھے اس نا انی آلیا کربلا دے پاسے منہ پھر گیا اے تے رو کے آ دیے میڈا پترا مویا ویر بیٹا براوا مویا ویر بیٹا تیرا سربا نال کس ونجنا دا ویر تیڑے غم وچ پکھی پے مردین اجا بین جیندی ودی بھلا والے بھائی شالا اپنے غم وچ نہ روے اجے بین جیندی ودی ائی ایو بین کیتا کوئی مکانی آیا جائے علی اکبر دے حصے دی مکان دتی اے علی دی دھی کھڑ نہیں سکدی زمین تے جھڑ پے سجاد نبس دے ہاتھ رکھیا انا للہ و انا الیہ راجعون پھپھی دا سر چا کے جھول چ پایا رو گیا دے پھپھی اما تو کوئی غریب تنا وے کائنات امیر دی دھی آوے جعفر تیار دی نوں آوے اٹھارہ بھراوا دی بھرے پھپھی اما اے شام اے پپی مائے شام میں سجاد وٹا گھری سار جولت پائی بیٹھے کربلا لے پاس منہ کی تش رو کیا دے مڈا مظلوم بابا مڈا پتر مویا بابا سفراں دی سنگتی بھیڑ مر گئی تسا چپ کر گیا حسین دی قبر ہل گئی ہے حسین دے سجے پاسے نانے دیا شکلاں دا پتر ستائی اکبر دے سینے تے حسین ہاتھ رکھیا ہے رو کے آدھے اٹھی چھوڑ مزار اڑ شام جو تے میڈے نانے دی تصویر سیدہ دے ماں مر گئی ہری پردیس دے بسم اللہ سیدہ دے کھڑا حق لاندے دے آیا شام دے بارو تیرا ترو منوالا ویرے حسین اکبر دے پاس دے گیا دے اوکو کوئی نہیں میات چوان والا دعا مانگنا شالا اپنے غمت نہ روے ایک وین بگایا اک جانے شام دی تھکی ہوئی سہن جانے ایک تواڈی منت کرے نا شام دا ویلا میں مجلس پڑھ کے پر ونجنا تسا پر ونجنا تواڈا میڈا بند تھوڑا ہے ایک بی بی پردے دے اندر آئی بیٹھی ہے جڑی شام تو آئی بیٹھی پتراں دی مکان جلن آئی ہے بیراواں دی مکان جلن آئی ہے تسا اتنا رونا ہے
جتنا شام دی ملکہ نو منظور ہے غسل پیا ملدا پردا بن گیا دعا منگی کرو جے سید بیٹھے معاف کرائے میت مزدور دا ہوے غسل مزدورا دے دیاں پانی مزدورا دے دیاں جتنی غربت ہوے امیر ہوے یا غریب ہوے شام دا ملک ہے علی دی دید میت ہے فضا غسل پے دے دیے سچات تے باقر پیو تے پتر ہاتھ ولا گیا دل دادی دیر نلا علی دی دید میت میں سجاد غریب شام دا ملک شام دے بغیرت لوگن فضا سین غسل دیونا چھوڑ دیتا جڑے حلقے دے ماتمی بیٹھے باہر آ کھڑی دے کیا دی امام سجاد ایک مسئلہ بن گیا آواز یہ دادی حکم کرو آواز یہ سجاد میت کوئی جا خوش کرے ونجے غسل پورا ہوندا یا کوئی نہ دردا دا قرآن رونا ہے غسل ناممکن منہ تے ماتم کر گیا دیے سجاد وعد دعا منگیا میں کربلا مر گئی ہوا ڈیڈی پھپھی دے منہ تے پانی پیندیاں لاش حال ویندی ہے آواز آئیے پانی شالا اپنے گام وچ نہ ہوے پانی نہ پا مینڈے منگدے ٹر گئے پانی نہ پا مینڈے تسے کس گئے ایک ممبر دی قسم مل گیا غسل غسل تو بعد ضرورت ہوندی ہے کفن دی فضا روندی پئی ہے ہاتھ ودا کیا دیے سجاد کفن دے پیکے کفن دے نین سید ابا لہائی دستار فرمایا اے کفن آئی میں دی پھپھی نو آکھے پے کیا دا کفن قبول او اے شام میں سجاد وڈا غریب بھلا ہوے بھائی آخری وائیں امیر دا میت ہوے غریب دا میت ہوے چار پائی تے ہوندا شاہ جی نے ممبر دی قسم علی دی دید میت آئی کوئی غریب نہ آئی شام دا ملک آئی چار لکڑیاں تے علی دی دید میت آئی سیدا دے لوگو میری پھپھی مار گئی ہے میں غریب حوصلہ بھائی جنازہ تیار ہویا کتنے بندے چاہتے ہیں میت چار میں کمی مردی کر سمیں سجادی کمر جھکی ہوئی باکر دا سان چھوڑ فضا زہی پہ آو وفا دا سان بی بی دی رو کیا دیے سجاد تو سا پیو کے کتر اگلے پاوے چاہو گھبراوے نہیں میں جو زہی پہ پچھو میں چاہتی اچھا ارادہ کی تنے چایا نہیں ارادہ کی تنے پاس تو آواز آیا رک ونجو میں محمد آ گیا ماترو آواز آیا رک ونجو میں ایدا بابا علی آ گیا اے میری دید میت ہے مات آواز آیا رک ونجو میں ایدا امیر بھرا حسان آ گیا پتھر دا زامن میں تیرے حصے دا وین کرے دا مات آواز آیا رک ونجو او امیر آئے میں غریب ڈبا